السلام علیکم، کلاس سیکنڈ کے طالبات کے لیے پارہ نمبر 30 عمہ. آج اپن پڑھیں گے سورہ عادیات جو کہ مکہ میں نازل ہوئی. اس میں مکمل آیات ہیں 11 اور رکوع ہے 1. اس سے پہلے میں نے آپ لوگوں کو سورہ قاریہ پڑھائی تھی. امید کرتی ہوں کہ آپ لوگوں نے اس کو اچھی طریقے سے ہجے سے پھر ملا کر یعنی رواں سے پڑھنے کی مشق کر لی ہوگی. آج اپن پڑھتے ہیں سورہ عادیات. اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم. جس طریقے سے میں نے آپ لوگوں کو سورہ قاریہ پہلے ہجے سے پڑھائی تھی، اس کے بعد رواں سے پڑھائی تھی، اسی طریقے سے سورہ عادیات پہلے ہجے سے پڑھیں گے. بسم اللہ الرحمن الرحیم. واو لام زبر ول عین زبر ہے. ول دال زیر دی یا کھڑ زبر یا تا زیر تی. ول عادیاتی زواد واو زبر زب ہا الف دو زبر ہن ضاب ہن فا لام زبر فل میم واو پیش مو فل مو را زیر ری فل موری یا کھڑ زبر یا تا زیر تی فل موریاتی قاف دال زبر قد ہا الف دو زبر ہن قد ہن فالم زبر فل میم پیش مو فل مو غر یا غین یا زر گی فل مو گی را کھڑ زبر را فل مو گی را تا زیر تی فل مو گی را تی سواد با پیش صبح حالف دو زبر ہن صبح ہن فا زبر فا حمد زبر آ فا سارا زبر سر فا سر نون زبر نا فا سر نا با زیر بی ہا کھڑ زیر ہی بی ہی نون قاب زبر نق این علی دو زبر ان نق ان فاوز فا زبر فا واو زبر وا فا وا سین تو پیش سین تو زبر ست نون زبر نا فا وا ست نا با زیر بی ہا کھڑا زیر ہی بی ہی ہا الٹا زیر ہی بی ہی جیم میم زبر جم عین الف دو زبر ان جم ان الف نون زیر ان نون نام زبر نل ان نل الف نون زیر ان سین الف زبر سا انسان نون زبر نا انسان لام زیر ری را با زبر رب با زیر بی لی رب لام زیر لی را بزبر رب بازر بی لی رب بی ہا کھڑا ہا الٹا زیر ہی لی رب بی ہی لام زبر لا کا زبر کا نونو پیش نون لکو نون دل دو پیش دن لکو نون دن واو زبر وا حمزہ نون زیر ان و ان نون زبر نا و ان نا ہا الٹا پیش ہو و ان نا ہو عین زبر آ لام کھڑا زبر لا عین لیا زال کھڑا زبر زال لام زیر لی زال لی کا زبر کا زال لی کا لام زبر لا شین زبر شا لا شا ہا یا زیر ہی لا شا ہی دال دو پیش دن لا شا ہی دن واو زبر وا الف حمزہ نون زیر ان و ان نون زبر نا و ان نا ہولتا پیش ہو و ان نا ہو لام زیر لی ہا با پیش خوب با لام زیر بل لی خوب بل خا یا زبر خیر آ زیر ری خیری لام زبر لا شین زبر شا لا شا دال یا زیر دی لا شا دی دال دو پیش دن لا شا دی دن حمزہ زبر آ فا زبر فا آ فا لام علی زبر لا آ فا لا یا عین زبر یا لام زبر لا یا علا من پیش مو یا علا مو حمزہ زیر ای زال علی زبر زا ای زا با عین پیش بو سا زیر سی را زبر را بو سی را میم علی زبر ما فا لام زیر فل ما فل قف پیش کو با و پیش بو قو بو را زیر ری کو بو ری واو زبر با ح سواد پیش حس سن زیر سی حس سی لام زبر لا و حس سی لا میم علی زبر ما فا سواد زیر فس دال سواد دال سواد پیش سو دال واپیش دو سو دو را زیر ری سو دو ری حمزہ نون زیر ان نون زبر نا ان نا را با زبر رب با زبر با رب با حامیم پیش ہم رب با ہم با زیر بی حامیم زیر ہم رب با ہم بی ہم یا با زبر یو میم زبر ما یو ما حمزہ زیر ای یو ما ای زالام دو زیر زل زالام دو زیر زل یو ما از زل لام زبر لا خا زبر خا لا خا با یا زیر بی لا خا بی را دو پیش ان لا خا بی رون. اب پوری ملا کر پڑھتے ہیں. بسم اللہ الرحمن الرحیم والعادیات دبحا فالموریات قدحا فالمغیرات صبحا فأثرن به نقعا وبسطن به جمعا ان لعصان لربه لكنود وانه على ذلك لشهيد وانه لحب الخير لشديد افلا يعلم اذا بعثر ما في القبور.
وحصل ما في الصدور إن ربهم بهم يومئذ لخبير. یہ آپ کو سورہ عادیات پہلے ہی جیسے پڑھنا ہے، پھر اس کے بعد رواں یعنی ملا کر پڑھنے کی مشق کرنی ہے. آج کے سبق آپ لوگوں کے لیے اتنا ہی ہے. خدا حافظ.